بك أستجير بك أستجير ومن يجير سواك. آية نمبر 14 في الأرض هستان قالت ون العرب دهاتيو آمنا كاسون إيمان قول تو فرمایو لم تؤمنو تشون ایمان اون موت ولیکن لیکن قولو تو ونیو اسلمنا اسون اسلام ولما بیچون ونی یدخولی داخل بموت الایمان و ایمان فی قلوبی کن تو نندلن مست و بی این اگر تطيعوا توي فرمان برداري كريو الله الله تعالى سنس ورسوله بيتم سنس رسول سنس صلى الله عليه وسلم لا يلدكم كارين سكام تهي من أعمالكم تون دو أعمال بندر شيئا أقزراتي إن الله بيشك شاء الله تعالى وفور ستا بخشن وول رحيم ستا رحم کرن وول انما المؤمنون مؤمن محض تيم الذين امنوا وايمانهم بالله ورسوله الله تعالى بيتم سنس رسول صلى الله عليه وسلم ثم لم يرتابوا ان قد كركن الشك وجاهدوا بكرك جهاد باموالهم بن مالوس وانفسهم بن جانوس في سبيل الله الله تعالى سجواتهم أولئك تيم ومصادقون تبايش بزير قلت فرميو أتعلمون الله كي أتوشو خحشنام الله تعالى بدينكم بن دين والله بيشو الله تعالى يعلم زانان ما في السماوات كيسا أسمان النشو وما في الأرض كيسا زمين النشو والله بيش الله تعالى بكل شيء برت كل شيء عليم علم تاوون يمنون من نتي يمتاوان عليك تهبهن أن أسلموا كيمون إسلام قلت فرمايو لا تمنوا من نت مجدليو علي مبعت إسلامكم بني إسلامك بل الله بل كيش الله تعالى يمن من تهبهم تاوان تم سودش تهبهن احسان عليكم تهبه ان هداكم كي تم كور هداية تهي للإيمان إيمان اسكم إن كنتم صادقين اگر تو پس زیر چو إن الله بيشك شو الله تعالى يعلم زانان غيب السماوات والأرض آسمانا تزمينا من غيب وشي دراز والله بصير بيش الله تعالى بشون بما تعملون تاتي كي ساتوي كران شو سورة الحجرات يوزن مختلف احكاما بهم مشتمل شو امك آغاز بو جبو احكام وصوت يمزد رسول اكرم صلى الله عليه وسلم صوت ادبس پر ہم مشتمل چھے آخری ہم آیات چھے ایمان شاء اللہ تعالی ایمان تو اسلام کی اس بارس میں وضاحت کران آغاز اس مز ادب بیان کرن میرے کس انسان اس مز ادب ہی سوچو مومنان زندگی ہوں دا آغاز بیشو ضروری کہ ایک اس انسان اس کو مومنان زندگی کو دراسن ادب رسول اکرم صلی اللہ علیہ وسلم تو یہ آپ تیتنا سن یا الذین آمنوا سجا آغاز کرن کہ با ایمانو بتا مختلف آداب لا تقدموا بین یدی اللہ و رسول لا ترفعوا اصواتکم فوق صوت النبی مختلف آداب آئی حشناونا یہ موسیقی آخر انسان مومن کس درجہ پر چواتا وانچہ تیتوی یا یہ چیز گچھا انسان اس دعوہ اسے حاصل تیچھون آت خود بیش انسان اس واریخ کی احکار انسان اسے سمجھن کی امساد سو لا الہ الا اللہ چھو پاران امسی چھو سو اسلام کی اس دائر اس ماس داخل گا سا پچھے میں اس واریخ کی زندگی گزارن
محنت کریں مشقت کریں یوت کس پتہ ایمان کس یا مومن کس مقامس پہ واتی ام پتہ ہکو اس ونت کہ ام سن ایمان ووت پائے کمالس تو اگر ونی انسان صرف کلمہ پر نسو سمجھ جو مومن یہ جدا گور بار داو اس پر تمس انسان سن یوس کلمہ پرین تو تب بشوس مسلمان دویم لفظ مز توحید کرنه قبول تا بچوز مسلمان ی دعوتی شو جهالت تا ایتای پرشن تمیس انسان سون کم صرف کلمه یود کرمو داس پتا ایس دعوه کرن بچوز مومن ورتی مومنان صفات آسان نتمیس مز ایت شو جهالت آخری آیات المز شو یهی تربیت کرنه یوان که مومنان زندگی گئی آخ کلمه پرید مسلمان بانون گو بیا درمیان کر دو فرق اس لیے ہم ساتھ تو اسلام کس دائرس مز گو داخل تو اس تو صرف پانو پان مسلمان جت لاو ام پت تکیازی مومنان شام چھتھز آ درواز چھن باند کو اس کو ترکیں اگر آخ انسان محنت کری مومنان صفت تم اس مز بودر گاسا سوائی تی پاتتا درجس پر مگر تم پت تشو پات کہ رو فرما قرآن کریم اس مز فلا تزکو انفسکوم تو یہ مجھے پنن پانن سیٹیفیکیٹ دیوائیں تھے اس پانا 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 ہے کہ انسان میں پانا تو اس میں آسان تقوی ایک صفات مثلا پس میں بچوز متقی تقوی ایک صفات آسان گو آخ متقی ونن تو بنن گو بیا یہ تو پر ایمانی صفات آسان گو آخ مومن جتلاون پانن پانا شو بیا تواریا دور اس لیے یمئی چیز یمن آخری آیات اندر بیان کرنے وان یمن ان پس منظر جسے سوشان چھے شاہ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ وسلم فرما وان کہ قبیلہ بنو اسد بن خزیمہ امی قبیلی کی اندوک آئی دوری بہن رسول اکرم صلی اللہ علیہ وسلم مجلس مانس اس لیے دور دیہاتا ہوں جسے احمد اللہ تعالیٰ لفظ بر استعمال العراب اتھ مثلا کیازی گو یہ صورت حال یمو کیازی گون کی مثلا یمو کیازی جتلو پانو پان کیا چھ مومن تا چھ وجہ میں کور پات کنا تھا کنی ویز عرض ہم ساتھ اس تانو تشنیق مضمون اس بیان کرا ہم اس گورا اس عرض اک تعصب آخ چھو گام و شہر اک تعصب کشیر مست پت گورا اس تیمیزن اک کات کی دیہاتی زندگی اندر شپانن کی اوصاف یمن شہری زندگی نظر کا ساتھ شہری زندگی اندر شپانن کی اوصاف یا امتیازات یمن دیہاتی زندگی نظر دیہاتی زندگی اندر اوصاف فرمز شے علماء کرام بالخصوص سیرت نگار کرام بیان امیز رسول اکرم صلی اللہ علیہ وسلم تربیت کو حضرت مائی روان کرنے کوت قبیلہ بنو سعدہ سند حلیمہ سعدیہ یہ موزن مطلب رچ دوت دیوت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تم ساتھ اچھ تسیرت کے ساتھ مضمون سندر بوزمود کہ علماء شکران بیان یہ کیا حکمت اس اللہ تعالیٰ حس کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم آئے سگر سنی اندر بچپن اس ماس گام کن سوز یہ دور پہن بستی بمقابل مکہ مکرمہ پس ستا تندر لے خان اتندر شو اک سون المنطق یعنی زبان حضرات تکی از یہ تیس کنتی علاقہ سندر گسو اس دفعہ یہ میں علاقہ چھ شد زبان بچاویس سو میلے شہر اسمز کن گام اس یہ اک لے خان کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فائد اس ات غامس منس روزید جو زندور و شہر نش زبانی ہوس مطلب زبان اس میں لاوٹ و نش محفوظ تم سوید روز تی منسو عربی زبان محفوظ و روصاف و شفا ورہ فوائد و منسو دویم فائد لیا خان سو گو خود اعتمادی چھا غامس من زیاد بمقابل شہر خود اعتمادی ہوس مثال بنا بسید فرد اگر مثال کے طور پر ایسے منز آج من کے نصیتی کونسی لال چوک پہ پھر پنسہ کلو کان مطلب چیز آنے اس کے پیڑا اگر جہاز میلے ہیں امکس کلو میلے دیہاتی زندگی منشی سوچان یا زمان اس منزی اگر با کم ہی کم ہی من
10 kilometer, 15 kilometer tichi chunkamaso. Abbas sehatich salamati to dahmas. Versari zanan to them. Chaloki a khususia, inbe khususia. Whenever it's Noxon has got karo, Noxomasha Gurbara Nox, Jokita Zindagi Mashana, Tarbiatik Tita Ehtimamatasa, Tarbiati program masa at this one. That is Mavaria Bojohat and Bojohatam was Rasuliza. You didn't Tarbiat team program, Shushamkin Stitali Mutarbiat Kampahan, Magar Talim Shahana, Yatisas, Talim Shahana, Magar Hakiki Tarbiat Chakam. Go number off. Number Zuye. कि सोशल लाइफ तिशा काम मतलब ये पर भगवान इतना है मतलब आक्षोण ये किस पे वहाँ आता मगर बहरहाल ओस मतलब शहरी लोकन ओस ज्यादा लोकन से वास्त पे आओ वास्त पे अंसे जन ओस गासा कि इमिसे उस तरबियत गासा इमिसे इस मुख्तलिफ लोकन है मिजाज परखन अब तजुर्बा को मिस ओस जो दाते मौके में आ یا بے اس بے اخ چیز بس اتمس اس مطلب دور دراز علاقہ پٹ لوگ ہیو تمن سچو سی میلا اومن نشن وست تم واتان کے ایم سی جن کیش نتیجہ دے رہا یوزر ہو سادگی چھ تا سادگی چھ بازے پتہ دل تا سی پتہ تربیت نہ آ سن رہی اس وا جہل با سادگی چھ بندی جائے اخر سر مگر ایم سات پتہ تربیت تا صحیح آسن نہ سچ بنا با جہل ییٚلہِ تہِ چھُ بَنان تَمیُک چھِ أسۍ یَتھ زَمانَس منٛز تہِ وٕچھان مثلاً ییٚمہِ ساتہٕ أسۍ وٕچھان مُختلِف معاملات فِلحال یِم ٲسۍ دیٖنٕچ کَتھ دیٖنہٕ کٮ۪ن معاملاتَن منٛز تہِ چھِ أسۍ وٕچھان یُس زَن مےٚ پَنُن مطلب تجزیہ چھُ کہِ اَتھ شہری زِندگی منٛز چھُ عام پٲٹھۍ یہِ وٕچھنہٕ یِوان اگر یہِ اِنسان کَتھ قبوٗل کَرِ نہٕ مگر ضٔروٗری چھُنہٕ کہِ یہِ وۄتھِ لَڑاے تیوٗتاہ یوٗتاہ کہِ دیہاتَن اَندَر چھُ گژھان یہِ چھُ مُقابلہٕ کیٛاہ تَمیُک مطلب چھا کہِ دیہاتَن منٛز چھُ پرٛٮ۪تھ کانٛہہ اِنسان سُہ کَرِ نہٕ حق قبوٗلٕے یہِ چھُ غلط تَتہِ تہِ چھِ الحمدُاللہ اَکبرَس تہِ سٮ۪ٹھاہ کیٛاہ شہری زِندگی منٛز چھا کہِ کٕہٕنۍ چھُنہٕ حقَس مُخٲلِف یہِ تہِ چھُ غلط شہری زِندگی منٛز تہِ چھِ سٮ۪ٹھاہ مُخٲلِف باقٕے مُشکِلات کھڑا کَرَن وٲلۍ موٗجوٗد مگر ہَنا چھُ اچھا بسا اوقات سلیٖقہٕ اِختِلافَس منٛز تہِ چھِ فرق مطلب بازے اگر سلیٖقہٕ اِختِلافَس منٛز چھُ اگر یہِ اِختِلاف کَرِ اگر أمِس تربیت رٕژ آسہِ عام پٲٹھۍ چھُ تہِ لَبنہٕ یِوان کہِ یہِ کَرِ اِختِلاف تہِ رٕتۍ پٲٹھۍ بہ مُقابلے ہو أمِس نِش چھُنہٕ اَسہِ تیُتھ تَوقعات کینٛہہ یِہوے وجہ اکھ گوٚو کہِ ییٚمہِ ساتہٕ یِم قبیٖل بنو اَسدٕکۍ کینٛہہ اَفراد آے رسول اکرم صلی اللہ علیہ وسلم نِش اَمہِ پَتہٕ کوٚر تِمو کہِ اللہ تعالیٰ بیان کَران خالچ آرابو تِمو دوٚپ آمن نا اَسہِ اوٚن ایٖمان ایٖمان سۭتۍ چھُنہٕ ییٚتہِ مُراد کہِ اَسہِ کوٚر قٲلِم یِتھ پٲٹھۍ أسۍ آز چھِ وَنان عام پٲٹھۍ کہِ مثلاً کانٛہہ شخص اگر دایرِ اِسلامَس منٛز دٲخل گژھِ اَمہِ پَتہٕ کوٚر أمۍ قٲلِم أسۍ چھِ دَپان أمۍ حظ اوٚن ایٖمان یہِ گوٚو اَکھ یہِ وَنُن چھُ صحیح أمۍ اوٚن ایٖمان مگر ایٖمان اَننَس چھُ بیٛاکھ مانا یہِ گژھِ اَسہِ ذہن نِشیٖن گژھُن اَکھ مانا چھُ کہِ أکِس اِنسانَس منٛز قٲلِمہٕ پَرُن تَمہِ وِزِ چھِ أسۍ ایٖمان بہٕ مانا اِسلام نِوان توٚتام چھُ یہِ ٹھیٖک أمۍ اوٚن ایٖمان کِہیٖنۍ اوٚنُن نہٕ یہِ چھُ اَکھ بیٛاکھ ایٖمان اَننُک مطلب گوٚو یُس اَسہِ سَمٕجھ یی ییٚمہِ آیہِ کہِ بہٕ بَنیوس موٗمِن ییٚلہِ اَکھ اِنسان وَنہِ مےٚ اوٚن ایٖمان یعنی بہٕ بَنیوس موٗمِن گوٚو اَتھ چھِ زٕ مانہٕ اَکھ گوٚو مےٚ وُچھ کوٚر قٲلِم سُہ چھُ الحمدُاللہ ساروِیو کوٚر مُسلمان بیٛاکھ گوٚو یہِ بہٕ بَنیوس موٗمِن یُس یہِ مانا چھُ یہِ کَتہِ گژھِ شریعت اِسلامیَس منٛز قبوٗل کہِ اَکھ اِنسان وَنہِ بہٕ ہَسا چھُس موٗمِن یہِ چھُ اَکھ بوٚڑ بارٕ ڈِگری ہُنٛد دعوا یِہوے کوٚر اللہ تعالیٰ ہن ناپسنٛد اَمہِ پَتہٕ فرمو اللہ تعالیٰ ہن قُل لَم تُؤمِنُوا تُہۍ فرمٲیِو نہ تُہۍ چھِو نہٕ وۄنۍ مومِن کِس درجَس پٮ۪ٹھ اَمیُک مطلب گوٚو نہٕ تۄہہِ چھُو نہٕ قٲلِمہٕ پوٚرمُت اَمیُک مطلب چھُ یی کہِ تُہۍ چھِو نہٕ وۄنۍ مومِنانہٕ درجَس پٮ۪ٹھ توٚتامَتھ واتنَس خٲطرٕ چھِ وۄنۍ واریاہ محنت تۄہہِ کَرٕنۍ بیٚیہِ اگر تہِ آسہِ تہِ أکِس اِنسانَس چھِ شوٗبان یہِ کہِ صُبحٲے مثلاً أسۍ نِمو الشرا المبشرون بالجنہ یا تَمہِ علاوٕ تہِ نِمو أسۍ صحابہ رضی اللہ عنہ یِمن زَن رسول اکرم صلی اللہ علیہ وسلم جنتٕچ بشارت دِژ تَتھ بشارتس منٛز چھِ حظ پَتہٕ واقع گژھنَس منٛز کانٛہہ شک صحابن اوس تَتھ منٛز کانٛہہ شک مُلیاز تِمو جُتلوا اَمہِ باد کہِ أسۍ چھِ جنتی یہِ چھُ سوال تِمو وَنان کہِ أسۍ چھِ جنتی حتا کہِ اکھ رِوایت چھِ وَنان یَتھ منٛز غالِبن علی رضی اللہ تعالیٰ چھِ رِوایت کران
تات مزن چې تیم کران مزن نه بنم بیا اخ نه او چنده مې وای حالانکه یم سات دې روایت په برونټ پچ ودما ای کرام کور بیان نیم چې دا د هم چې علی رضی الله تعالی عنہ پان یوس روایت شو مگر دهن وی ناو اس مارو هم چې دا مگر تیم یو نه تو دی نه یوس ته اون طریقې کا وو تیمره جنتی سرٹیفیکیټ میلا دې مستو دې تات بجای چې سرٹیفیکیٹ وارے بوگرا وان دے سن ابو پان اسمان گاو بش بوگرا تے ات پڑن چے سوچاں کہ اگر یہ اپ انسان کنے درجس بنان آج سے پچھا یہ شوبان کی یہ جتلا ہے ونی گڑ سو دعوا کرو یہ کو تا دور کچ یہ کر اللہ تعالی ہن چمن جیسے تادی بنا چے نے ادب ہے نہ تا پسے منن کہ تو چھو مومن تا بس ہن اسون اور وہ فرمو ولکن قولوا اسلمنا تو انہیں ایسون اسلام اس بنے مسلمان بس پھر آگو تو دائرے اسلام اس میں داخل پت مجھے پت پا گوبروں کیا سورہ جال اس ولما یدخل الیمان فی قلوبکم اللہ تعالیٰ سن فرماؤن ونچن ایمان دونے دلن مز داخل گوم آگو زبو ان سے پا گو پا دلس منظور پر ہم ساتھ اس وشان چھے اسلافن تا اس درمیان بارا اس وشان تم تیسے یہاں کلمہ بارا کیم سنا کلمہ کونے اور ات کلمس خاطر کیا اس تین ہنس قربانی آسا اس تیشی آئی کلمہ پارا سائن قربانی کیا چھے فرق ہم ساتھ اس پیشو بوٹ جوہری فرق ہے اس بنان چھے جوہری فرق چھو یہ کہ سوان کلمہ سوان ادا الی اللہ پارون چھن سائن اس دلستا موت موت آسا پورا دلست ماس سانیوں موت پورا آسا یہ لیے سانان چھو دلست ماس تیل چھو ات کلمس خاطر بات آخ انسان کانک تی قربانی دن قدر گا سا یہ دن آئیس پھر کیا چھو تیل کات قدر دی سو قربانی ظاہر باش مطلب تو چھو اک انسان مثلا امیشی والدین یورکن چھے مس مثلا پیتر والدین دیس بارس مچھو مثلا مقام اک دلت مرسنیو اشتین قدر قربانی تی باش بس آوقات دیوان اللہ تعالی دین سایر نے روت توفی اس سو چھو مس پیتر دیا سن الام محسن اول اب چھو عربی سن کہا ہوت کہ پیتر چھو مولیز باجا مگر امس دس بارس مز چھ یہ دیوانی یہ قربانی مثلا وجہ چھ یہ کہ اسن ہم سو مقام امس مقام تہ چھ دلس مز مگر اس ہم سو مقام امس دس دلس مز سنت چھ سو چھ تیار کران تم سن خاطر قربانی دینس یس پیتر سو مقام چھس سو چھ تیار کران تہ سو قربانی دینس گو سو مقام چھ امس دلس مز تمی آئی ووت مت امی آئی والدین ان مقام یہ فرق چھس اسلاف اندر درمیان کہ تمن اس دلس اندر پائے بس گمت ایمان یہ وجہ سے تمہیں ساتھ خضر قربانی دیوا اب فرما اللہ تعالی و ان تو تی اللہ و رسول انہیں اگر تو فرمان برداری کری اللہ تعالی سن بیتم سن دس رسول صلی اللہ علیہ وسلم لا یلتکم من عمالکم شیئا اللہ تعالی کرن توزن عملا مزقی انتقام یہ انتقام مطلب فمن یعمل مثقال ذرہ خیرا یرا یہ کیسا تو یوسف انسان کا رود کر سلائی بیتا اس لیے تو کرو عمل تو کرو محنت مطلب یعنی یم سات اس بنو یہ کوس انسان اس امس گسی ار دار کیا میون چھنا تن مجر ہوئی کیا می چھ بہ ہک نہ کو نہیں وے بکرنا کین بننا مومن مثلا زن کریس سوال او زن چھ اللہ تعالی جواب دو تو کرو محنت تو کرو اللہ تعالی سن بے رسول صلی اللہ علیہ وسلم فرمان برداری اللہ تعالی کرنا تو زو ابلو ماس رسو ابلو ماس کرنا ستا ہے کہیں تے کام یہ تو کریو تے دی سو مجرا سو کرے سو کو بو سو دی تے مشتے موسو گو مسو جو محنت ہو اتا تو سو ہی کرے تو تے پر تے تو نہ سر ان اللہ غفور رحیم وان شو مسلا بول دے سا کہ یہ من لو کو یہ سی کر یہ کتا کہ اس مومن یہ کہ جان رب فرمونا یہ مومن یہ مو کیا کر داوا اس مومن یہ من کیا اس حق واتن اس مسلمان بس لا یہ وانن اے وسیم گئی صحابہ وچ مو کیا دعوا کر مگر اس سے اللہ تعالی فرما ان اللہ غفور یعنی یہ شنال تھی تے پہ ایمان تے پہ جان یہ وانو چھ مو مگر مو کرو رب سے فرما برداری بے رسول صلی اللہ علیہ وسلم سو کرن رب تے کام دون جن عمل نس موزور بے یسی غلطی گئی ان اللہ غفور رحیم بے شک اللہ تعالی سے رحم معاف کروں بے رحم کروں رب کرن است معاف کرن رب است رحم اما فرمان اللہ تعالی انما المؤمنون وان قوم غیر مؤمن یعنی اگر تو یہ آسان چھو مطلب رب کو کرتا ایک طریقے من
کہ ہے مومن من نہ چھن یوں ہی کا تھا کہ تو چھو مومن آسن دعویٰ کر وہ گئی اس آواز نہ نس تیل کیا وہ مومن رو فرما انما المومنون مومن کیا گئے مومن کم گئے مومن گئے محض تیم الذین آمنوا باللہ ورسولی تیم گا سن ایمان انہیں اللہ تعالیٰ اس بے تیم سن جس رسول صلی اللہ علیہ وسلم سم لم یرتابو بے گا سن پات زہتیم تتندر شک کر رائب ذالک الکتاب لا رائب فی رائب و شک تیم گا سن شک کر ان بادا کنی جا گو انسان یلی ایمان انہیں اللہ تعالیٰ اس بے تیم سن جس رسول صلی اللہ علیہ وسلم أمس سانو أعمالو سچا يقيني كي أشن كوني جاي شاك كران يشاء سوا يوم سوان أعمال يوم سوان أتوار كي يمشاء يتجيزس پر دلالت كران كي أشن كوني جاي شاك كران حقيقة چي هاي كي سوان أعمال جي تيم يم شاك سي بيرن يمشتن انسان چو مطلب تيل كي يلي يتسن شاك آيسي تيتن آيسي ن فرمان برداري يتن ن شاك آيسي تيتن آيسي فرمان برداری یلی ایسی ماز شہین فرمان برداری وہ اسی شوکو کو شبات اور مضمو بتا دا تیش اللہ تعالیٰ تھی من فرماوا کہ اگر مومنان زندگی بنو تا کندر گسن شوکو کو شبات آسے ام پت فرما اللہ تعالیٰ وجاہدو بی اموالیہم و انفسیہم فی سبیل اللہ بیچ تیم جہاد کران جہادو کم ساتھ اسو مچان جی جہادو آخری درج قتال یعنی پانن پان بیش کرن رب سے رضا کو تمہ برو بن بن تم سری درجات یم رب سند دین رسول اکرم صلی اللہ علیہ وسلم شریعت کی خدمت خاطر بعلا کلمت اللہ خاطر تت خاطر یس تک محنت یس ان شاء اللہ جہاد فی سبیل اللہ اس مشا وہ تم چھ پتہ جدو جہاد کر محنت و مشقت کر یہ کلمہ بارن چھ نیت یو اس پر لا الہ الا اللہ تہ اسمی جنت سرٹیفکیٹ بن بیمو غیر وقت یہ کلمہ بارن چھ محنت مولی ہیں یہ انسان اس ایسا پرابلم یہ ہے آج سے سمجھان کہ کلمہ پڑھنے سے جن گئے فارغ یعنی بس اسمی جنت سرٹیفکیٹ تو وچھو اگر نہ ایسے کلمہ آسہ اس کو اس محنت بہا کریں تو جو اس مشکل جنت از گھسن یہ چھ سوچان اب بعد اس پر لا الہ الا اللہ اس گئے جنت اس وچھو اس کارون کی اور اس کو یہ سمجھ یوں کہ لا الہ الا اللہ پڑھنے کا مطلب گو محنت مولی ہے مشقت مولی ہے جہاد مولی ہے توے چھ اللہ تعالیٰ اتنس فرمان مومنن ہن صفت تم چھ جہاد کر پنن پان اچ قربانی دیوا پنن مال اچ قربانی دیوا ایم قربانی چھ مختلف مقامات پر اس پر توے زانان چھ ایم آخری درجہ چھ پتہ رب سے زبایتے اندر پنن مال ہے پنن جان ہے نیرو نہ کس انسان سو پتہ اور نہ کین ہے تو ایت بڑے انسان تو صحیح بخاری کی روایت اس مس آو نیم ساتھ مقابل کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم عشرہ ذوالحجہ کین گڈنکن ایمن عشرہ ذی الحجہ تم کس عبادت اس فرموک اتم سے موضوع کمس مجاہد اس کو تو یوس من خرج بماله ونفسه پن پان پن مال ولم يرج من ذلك بشيء اور اون کی ہن اتوا جو اخری درجہ تھا دا گو مالی قربانی مثلا 10 روپیہ ہات مسجد ہات چا یہ کہ اس نے شہادت دی مچ مسجد دونا جو بازی کروڑ واد مز انسان ہات روپیہ دیو گئی مالی قربانی یہ چھا قربانی ولحظ مثلا گھنٹس یا ولحظ اڈس گھنٹس یہ نیرون تو پتہ اور نہ یونی واپس نہ سو دلیل چھ یم چھ تمیک لکٹ لکٹ سٹیپس مگر مسئلہ چھ چیز کہ اچھن یمن خاطر تیار یمن محنت خاطر یہ چھ اللہ تعالیٰ فرما مومنن ہن صفت چھ تم ایمان انان چھ گڈ چھن شک آسان تمن کنی جا دویم چھ چیز کہ تم چھ پتہ قربانی دیو مال چھ جان چھ فرما اولئک هم الصادقون تم ای گئے پیسے یلی انسان شاک تراوی قربانی رچ یہ گو پیس جو یلی انسان شکو کو شبہات المنز آس قربانی دین نہ مالی نہ جانی یمن ونو اولئک هم الصادقون تم چھ پیسے ہمن کیا ونو اولئک هم ال عربی شاہ ہنا ویز ورمو اولئک هم ال کاذبون تم گئے آپ پیسے مفہوم مخالفت ہے وشنا قران والله وشنا مفهوم مخالفت مفهوم مخالفت گو کوم شخص دا واتس ما دا گو پاتر ما بیر او شورا مفهوم مخالفت تی گو یتا شورا فرمایم مومن کم گو مومن گو ایمان پاتوق نتا من شک و شبو بے دزت پات قربانی مالی قربانی جانی قربانی تی مے چھو پیز ایم مطلب یا شک شبو اس یا شک شبو اس مر قربانی دین کی پرب سند رضا خود رب سند دین قدر اولئک هم الکاذب تی بیا پیز
اما فرا اللہ تعالی قل اتعلمون اللہ بدینکم کیا تو چھون ہچنا ما اللہ تعالی فرمندی انا یور ہچ اللہ تعالی خبر دیوا شکایت نس شکان درجس پہ مومنان درجس یہ تو اللہ تعالی ہچنا با بل یاز اللہ یور تعلیم دیوا رب بس یل کی زم صدلیلا چن کی ورنہ اگر تی آسا رب بس آسا گڑائی خبر ونے نتی شوی اکھ تو ہچنا وان بے چوس تے ہچنا وان بے ابو یار بے چوس ہچنا وان اللہ ہوتا والله يعلم ما في السماوات وما في الارض يركزن الله تعالى چزان اسمان انت زمین اند راس الى اسمان انت زمین اند چزان سوزان نہ یہ کہ تو چھو مومن کہ نہ یہ تاس پتاش کہ تو چھو مومن تو دی جت لاون ست تے مس یورے خبر دین سے کیا فائدہ ہے ان شاء الله تعالى سن فرما والله بكل شيء عليم بے شک بے شک اللہ تعالی پرت کو نچیز علم تھاون یل سن پرت کو نچیز علم تھاون چھو کو تم شتون دن دلن ہن تے حال معلوم تو شوا ایمان کس درجہ سے پہ کہ تو چھو اسلام کس درجہ سے فی الحال تو اسلام کس درجہ سے پہ تام بج دے تے ذہن جت لاو یمنون علیک ان اسلمو یم چھو تہ پہ من تھاون کہ اسن اسلام اچھا اگر ون اسلام اچھی کات کر حالانکہ تمو کور بیٹھن ایمان اگ دعو مگر تہندی ایمان اگ دعوا سجن چھو یہ فکر تران کی تم چھ پن دین دری منت منت تھا یہ اپ مسئلہ ایل اکس انسانس منت آس کنس تھا تو چھو بوزا میون میون چھا واضح کوشیر پڑھن صاف پڑھ کن اچھو پنجیب کیا رالو نائن زبا اسے اتھو دیان یہ صاف شفاف کوشر بس عرض کران یلی اکس انسان اس منت آسی جتلا ہوئے کون سی کون چیز اچھ سو چھتا ڈگری کھن کھالا ہے نا ڈگری کھن کھالا یہ ہے کور یہ وہ غلطی یہ مانا اس تھا من اسلام اچھ منت یہ مون قالت الاراب آمننا اسا چھ مومنان زندگی دیس درجہ سے اسا چھ مومن ام پچ اللہ تعالیٰ کران بیان کہ مومن تو چھن تا درجہ سے چھن یم مگر گو کیا امس طور فکری پن اسلام وچ تہ منت تھا یا رسول اللہ اچھا منت تھا پن اسلام اگر آپ انسان فرمان بردار بنو تمس گو رب سند مطلب توحید دین نصیب تمس کیا پیسہ رن شکر رب سند رب بند تمس توحید ایم رہنمائی کر تم سند کیا پہ روزن کن سو دپ تمس یہ میون مہربانی مے مون مچو یہ دینی کلام ویس ات مس یس اللہ تعالیٰ مزا کر یمنون علیک ان اسلم بس تا پھر منت تھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ہوش تا یہ موچ اسلام کیا منت رسول صلی اللہ علیہ وسلم چاہیے منت منت کون منت چھتی ہنس کی تیمو کر یمن رہنمائی رب شاہی منت منت چھ رب سنس کی تیمو کر ہدایت و کر سامان فراہم ام بعد دیتون توفیق یا دیتون دتاس رب نوازی نیزاد کو زیاد ریت توفیق گو انسان کو اس پر روزو مرغون منت سید ریز یور ہمیش میشی بڑھ بار مہر بری رب سا مگر پاتے پس یور ہے یہ چھی نمانے نہیں تھے میمون میں یا پتبن پیغمبر اس سے اللہ عزو باللہ کی میون چھے منت اس لئے اس پر جی سمجھو نہیں چھے بازے یا زمان اس میں سے کرنا مثلا یمزن مثال کے طور پر اسمو دینی ذمہ داری چھا سا دینی ذمہ داری ہے مثلا چھو آسان کان شخص شو یہ تراوان کان ذمہ داری ہے اس پر زن زیوٹ چاہتا ہے کن کان سٹیج اس پر اتنا سو آجتا ہے اس چیز سمجھان کی اس پر گڑھنا تھی شکر کرو رب اس کون کی تیم لگ اس آفواتی کی اس پر چیز ذمہ داری تراؤنا ام پر بسے شکر گزار روزے ام شخص سے کی ام ترو اس پر ام کور اس پر اعتبار یا ام ترو اس پر ہنی ذمہ داری ورطات بجائے لیس تبو آخشو رب اس میں منت کی بچوس اس بیشی ام بستی میں مہربانی کی میں کروں اس یہ چیز انسان سوچوں نہیں کیا شکر انسان سے سوچوں کہ ام سجد یس انسان اس نے یہ نصیب گو تم سن خود چھو زیادہ یہ مرہونی منت کیا گو یہ چھو گیرہ ہو یہ نفر باند کہتا ہوں مرہونی منت چھو سیس لفظ چھو استعمال ہو رہن چھ عربی اس میں کنان گیرہ ہو تھا ہوں اس گیروی تھا ہوں اس باند تھا ہوں اس کان چیز چنس میں کنان روپی حتس کانگر باند سوئی رہن چار بیس میں مرہونی منت گو یہ چھو منت اس باند یہ گیس نتائی تزاہی علی
یہ مرہونی منت انسان یس اللہ تعالیٰ کھانا توفیقہ دت رچ کام کن لوگ تو یہ صورت حال مگر رب فرما یمن نو علیہ السلام مجھ تہ پہ منت جتلا کہ اس دمو اسلام قل لا تمنوا علی اسلام تو فرما یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گڈن یہ کہ مے مت تھے تو پنہ اسلام منت مکلے تو منت چھین ام پہ ہز کھ منت وی دپو کہ مے پہ تہ منت تیل اللہ تعالیٰ پہ نوز بلّہ بل اللہ یمن علیکم یہ اللہ تعالیٰ سن منت تہ پہ بجو تم تھا منت کس پہ رسول صلی اللہ علیہ وسلم رب کر گو سو رجیکٹ یہ منت چھین نا تہ ام پہ اخن یہ منت تہ پہ بیہ کہ پہ مین منت کہ اللہ تعالیٰ ان ہداکم للایمان کہ اللہ تعالیٰ کور ایمانس کن رہنمائی ان کنتم صادقین اگر یہ پزی ان کنتم صادقین اگر تھی پزر یتنس بی ایمان ہنس آو ون کہ تم ونو مومن یتنس آو ون کہ تم کور ایمانس کن رہنمائی یتنس بی سوئے کت اس میں عد وضاحت کر یل ونان کنس انسان پور قلم اس ون بازی تک امون ایمان سوس کہ تم کرنو تہ ات اسلام کن رہنمائی تہ بوزمت بار بار یل ذہ لفظ اکسی جائے جمع گسان تیل الگ الگ معنی یل الگ الگ آن تیل دشونی ہند بازی کنوی معنی آسے یل رب یتنس فرما کہ تم سی تہ مہربانی کہ تم کرنو ایمان رہنمائی ایمان چہ رہنمائی ہند مطلب چھ فی الحال کہ تم واتنو تم مومنان مقامس پہ اگر تہ تیل تمو دعوی سوئی کرو سہ کیا آو رد کر بلکہ یہ کہ تہ سپز یہ کلمہ اسلام نعمت نصیب سہ تہد مطلب تہد ون تیل تہوس یل ان کن تم صادقین اگر تھی پزر یہ اسلام من کس بارس مت اگر تھی اسلام کن تیو بل ون تیل تھی ون رب سند تم منت تبر ظاہر کر منت رب سن انسانس پہ دو طریقو اسلام کس بارس من اچھا یہ کہ ربن تھو سامان میسر سو منت عالمی انسانیت تمام سو منت بیا گو یہ کہ ربن دس توفیق سہ تک مجھ کلم اہل ایمان تک مزن ساری شامل سو منت تمن پہ گو اگر تھی پزر ات پنس پانس مسلمان ونس اندر تیل تہ اللہ تعالیٰ سنز یہ منت تو مگر شرط چھ کہ یہ گھس آن تہد دعوا پزرس پہ مشتمل ان اللہ یعلم غیب السماوات والارض بے شک اللہ تعالیٰ زانان آسمان تو زمین ہند پوشیدہ یہ گو بی ہوت کت وضاحت اس تہ اللہ تعالیٰ یورے جتلاوان کہ مومنان مقامس پہ یہ دلیل ربس یورے خبر دن بیس نئی تس اللہ تعالیٰ اس آسمان تو زمین ہند پوشیدہ زانان تس نش کت تہد یم درجات تو تہد دین دری ہند مقامات پوشیدہ واللہ بصیر بما تعملون بیس اللہ تعالیٰ وچان یہ کیسا تھی کران یعنی تہد کرتوتن مطابق تہو درج دن تھی اسلام کس مقامس پہ تھی پہ روز زیادہ دعوا مو محنت کرو مومنان تک مجھ تیل تہ گھنے شکوک و شبہات آن تہد گھس جد و جہد آن تھی گھو ات پنس ایمانداری اندر ایمان ونس مز پزر آن یل یہ گھس تیل بیا کت نت روزو توتام پنس حدودن اندر کیسن ات بارس مز حافظ بن کثیر رحمۃ اللہ بیانات کر تم چیتنس عرض کریں ضروری فرما یت آیت کریمس اندر اس فکر تران کہ ان الایمان اخص من الاسلام وهذا مذهب اهل السنه والجماعه فرما یم آیت سے طور فکر کہ ایمان چھ خاص اسلام نش یعنی گڈنیتھ علاق انسان کلمش پر اس ونو بنو مسلمان ایم اون اسلام پتہ یل وار محنت کر بن خاص مسلمان پتہ سہ مومن بنان تو تم سن پہ ون ایمانی زندگی آسان پتہ کران بیان ات حدیث جبریل تہ وضاحت کران حدیث جبریل آپ سارے یاد یتھ مجھ جبریل علیہ الصلاۃ والسلام اور رسول صلی اللہ علیہ وسلم ترے سوال کر اکبر نیان الاسلام مے ونو اسلام کیا ہو اکبر نیان الایمان مے ونو ایمان کیا ہو اکبر نیان الاحسان مے ونو احسان کیا ہو گو اسلام چھ اک ایمان چھ بیاک احسان چھ بیاک یہ طور اک کت فکر دویم کت طور فکر گوڈنیک درجہ چھ اسلام یل اک انسان کلمہ پڑھ دویم درجہ چھس کہ سہ بنہ مومن ایمان و درجہ تریم درجہ چھ سہ بنہ محسن احسان و درجہ احسان کس درجس مز آو ون تمیک وچو تہ کیفیت کیا آئی ون
الاحسان ان تعبد الله كانك ترى سكرك عبادت وچو ان کلمہ پرون ونچنی عبادت کران کی نچو مسلمان مسلم اسلام کے ذریعے الیم عبادت لای کر ونچو ثبوت دی مومن اس ایمانی زندگی یلم عبادت کو یت مقام اس پر کی زن چ رب اس وچان الی عبادت چ کران نچو محسن ان رحمت اللہ قریب من المحسنین نچو احسان کے مقام اس تمہیں آئے حدیث جبریل اس مستر درجات بیان کرنا فرما حافظ ابن کثیر رحمۃ اللہ یت آئے اس من شو تخت مسلس کو رتن تھی اشاء اللہ صاحب نے ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ روایت آیا ان یزن متفق علیہ روایت چھے یہاں بیان کرنا کہ آتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رجالا اکویز دیوت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بازلوکن کے مال ولم یوتی رجل منہم شیئا امام از اک شخص امیز دیزکنا آخر آستے عام نظر کیا بن عام نظر بنی کی ہیں یہ کرو خالق فقال سعد سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ قران یا رسول اللہ اے اللہ تعالی سے جو رسول صلی اللہ علیہ وسلم اعطیت فلانا وفلانا سجدت فلان فلان شخص سے مال ولم تؤتي فلانا شيئا فلان شخص سے نماز تو نہیں کی وہ مومن یہ کہ سن سوچو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا او مسلم کہ نہ مسلم سعد رضی اللہ تعالی عنہ شو تری لے اعادها سعد ثلاثا تری لے چیوا وہ مومن سوچ مومن ہم سے فرمایا او مسلم کہ نہ مسلم یہ فرمایا مومن تم فرمایا مسلم انہیں تو ہوں مطلب سکیت ہوئے مومن کیا بلا تو شو ایسا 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 سیڈیفیکیٹ سا شو بنا مومن سوادی اگو مومن یود بھی اگو مومن سوادی نجانے بیتی کم کم چیسا ڈگری پر رہا رسول اکرم صلی اللہ علیہ وسلم پر ام صحابی اس متعلق سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ مومن ون کس بارس میں تعدیبی کاروائی تو تربیت یہ مبا فلال کو منو کیا مسلم تو من کو فلال منو مسلم ایسے راب کرنا ربابا ام بفرمو رسول صلی اللہ علیہ وسلم انی لا اوتی رجالا بشوز بعض اوقات من بوتس امی مسلک وزاد بشوز بعض اوقات بعض لوکن دیوان وعدعو من هو احب الی منهم ام پا چوس نتمیز دیوان یوس میں ہون دیو خود زیادہ دور شاسا امیز شخص اس خطر یہی کیا چھو ام ساتھ اس بازی عرض چھنے کران کہ کم اس انسان اس خطر چھو کان شر لچواد و خیر و خود بہتر آسا انسان چھو دنیا اس منز شیعت وری گزارا شیعتن منز چھو سمجھان کی مثلا تیم گزر کنہوٹ وری ٹھیک اخ وری گزور دن بازی تکلیف ہوگا اگر جمع کرو پور زندگی مثلا یا بازی ہے کی اکسی جائی دیر سا اللہ تعالی دین تمام مسلمان بیمارن شفا یہ کیا سمجھانا کنہوٹ وری اس خیر اخ وری چھو شر مری یہ پوس یہ چھا ضروری بسا اوقات آسنا ہمان کنہوٹن ورین ہنی خود زیادہ خیر یا ہے آخ ورین مستقلی آسا کین نا امی شخص اس مدلی کیا نیو سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ بی ایس مزید اپنی نیمو ہی امی سے یہ گو یا تیس فنان چھو آکورڈ پوزیشن ہے گو امی سے امی سے جتنی کی ہی نیو رسول اللہ صلی اللہ علیہ وسلم پات یوت کی موکر سوال دی پیش ہے یہ مومن شخصا چھو گوڑ کر آس تربیتنا مومن پیزنمان پھر آگو بانون کیا مسلم گروت اس تربیت آتا اندر کہ اس وزن نیم زیادہ بھی کہتے جد لاؤنی کی دوئی میں سے فرمو انی لعوتی رجالا بچوس بعض اوقات بعض لوکن دیوان وعدا من هو احب الی منهم ام پتو چوس با تراوان سو نفر اس میں ہمو خود زیادہ ٹوڑ چاس اس کیش فوراں سوچا اگر اس کان شخص رت بورد بیشی لیا کان چیز مثلا اس میں وفیدال کان مثلا بازی دعوت ہم کر دعوت سر سے محلس مثلا عیس کرن یا مثلا یہ چو کشیر مزہ سی رائی جو شو قربان ماز یا عقیقہ یا مزید توف تہائی مثلا گرم بازی شو اک انسان اس طور فکری کہ ام دوت ہم اس تیم اس اس جوتن مثلا اس کیا فورا نیمان ام اشوز با قرن ام اشوز با دشمن با نمائی مائی تعبیر شنا مگر رسول صلی اللہ علیہ وسلم فرماوا بشو سنتراوان سونا فر بسا اوقات جس میں ہم انسار نیم کو سادی کو زیادہ دور چو امسن خاطر چھا یہ نارٹن ونی بہتر کن کودا گا امی نارٹن سویت کس سیٹی بگیٹ میجیز امس میول ہمن میول ما امس میول حب رسول اللہ
رسول اکرم صلی اللہ علیہ وسلم محبت سہ چھ میون ڈوٹ اس تہن ڈوٹ آئی کہ انسانس گھس ڈوٹ آن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ گھس محنت گھس آن تک وغیرہ وغیرہ بیاہ گو یس تم دپان سہ چھ میون ڈوٹ بی فرمان یہ مے باقی سارن ہند کھت زیادہ ٹوٹ گودا تھود مقام اگر فلا اوتیه شیئا بچس نہ تمس کہین دی دیوا مخافتا ان یکبو فی النار علی وجوههم اتما شم بے بیا کا ڈر دیا دبان چس کہ ہم گس نہ جہنم اس گس نہ بوتھ کی بوتھ کھا کر یت اس قوم یمن میں دیوت اگر بہ تمن مس کو سے ہن حصہ بند کر ہم بہ تل سو دیم یمس قرم نہیں راز ہم یمس نہ دیوت سو گو سم نہ تم سے جن تیس ناراضگی مس پیون سہ کر تیت کلم کفر یوت کہ سہ بن لائق جہنم بت خکر وات نار گو ام سات رسول اکرم صلی اللہ علیہ وسلم مانو تھی یعنی سہ اک تیر سی شکار یعنی اکی کان سی ہدف مقصد اکو یہ کہ مے ٹوٹ زیادہ ام سن نیچن مے کھان پروائی بیاہ گو یہ کہ ہم سن مے خطر باسان امس گھس نہ گو یم سات سمجھ کہ ام شخص دیت مینس ہمسائس یا مینس بھس کھان تحفہ اچھ فوراً دپان یہ خوش گھان یا امس سس لحاظ زیادہ بعضی ون یہ ضروری ہمیشہ ضروری ہمیشہ نت بعض ممکن کہ تمس آم سندس مز یوت کان احتمال یہ گوس نا پگہ مثلاً سون اس لڑائی لاگیم نا بعضی کان ونان سہ لاگ ہک نا لڑائی کی سہ کر ہک نا رسوا کی بعضی یوت تمس متعلق اندیشہ گوس نا تیت کان مشکلات یہ کر ات حدیث شریف مز تربیت رسول اکرم صلی اللہ علیہ وسلم مسل یہ سو امہ اندر اس واضح گو سہ گو سعد بن ابي وقاص رضي الله عنه فرمان من شخص متعلق مؤمن رسول اكرم صلى الله عليه وسلم فرمان من شخص متعلق وان مسلم اچھا بیاخ اپ مسلم رسول الله صلى الله عليه وسلم زنی سوری واقع برور کا جس صحیح ہے نہ صحیح بخاری صحیح مسلم رسول الله صلى الله عليه وسلم یہ فرماون کہ بعضی کی شخص میں تمام و کو سارے کو زیادہ ٹوٹ آسا یہ کات مقام اس پٹا استے مگر فرماس چون تھ مؤمن تے کیا اسے مان یہ جماعت من ساروی کھت ٹھٹ سند یہ درجہ یہ آس کہ مومن پہ بن باقی متعلق پہ بن عام یل و باقی متعلق پہ زبان احتیاط من تھا بہ تم سات سنیرو کت یم سات کت کرو سانہ خطر ساری صحابہ مومن رضی اللہ عنہ یہ گھس ذہنس مز روز یم سات تہندس ات جماعت من کت کران یہ تم زبان کیو حالاتو مطابق یہ کت کر تمیک نقشہ کھینچا مگر یم سات کت کرو یا مقابلہ کرو صحابن تو غیر صحابن تیل تم سری الحمد للہ مومن ات من کہین تہ شک مگر سوال پید سپدان اس تمو فرمو یہ ساروی کھت زیادہ ٹور تمس متعلق تہ فرمو مومن لفظ کھت بہتر کیا ون اتنس طور بیاہ کت فکر اخ انسان کوتاہ گوس دین کین الفاظن مز آ محتاط یہ زن اس نشن کھانا مسئلہ کی مطلب کم الفاظ استعمال کران کتنس کیا ونان سہ تر خطر گھس اخ مجلس یت من انسان ون کتنس ونان مطلب کھانا چیز سنت ونو تر فرض فرض تک بیاکھ درجہ اس لیے سہ درجہ بندی اتھے پاٹھی افراد مز اتھے پاٹھی شخصیات مز کھانا گناہگار ونو گناہگارس عام گناہگارس یہ کافر کھانے ساہو خطا گھن ولس ونو یہ مشرق اس لیے تم مطلب تتنس احتیاط اس زن احتیاط ہچن رسول اکرم صلی اللہ علیہ وسلم کیا مشکل مسلس نت صحابیس ون مومن نہ سمجھن اس سانے اعتبار کھان تہ مشکل مسل مگر اس رز تربیت کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم ام پتہ ووت اخ اختلاف اخ جماعت متعلق اس زن بنو اسد آئے رسول اکرم صلی اللہ علیہ وسلم سندس دربارس مز یہ دو اس ہسا مومن تو ربن فرمانک نہ مومن ما ونو تو ونو مسلم امام بخاری رحمۃ اللہ ات اندر مطلب یہ بیان کورمت کہ یہ ہسا منافق حافظ ابن کثیر رحمۃ اللہ ات پہ لیکھان کہ نسا تم ہسا مسلمان ام پہ تم امام بخاری رحمۃ اللہ ستنس کر اختلاف مطلب یہ مسئلہ کیاس ذکر کرو تھی گھو وار کار تم ساتھ انسان دپہ پڑھا یا اصل پہ سمجھا اصل پہ تفصیل ابن کثیر موجود تر مجھے درج اس میں تمہیں اندر وقت کریں
تک مجھے اخ زم مسئلہ اب گو یہ امام بخاری رحمہ اللہ کیا ون کہ یہ منافق تم پن تک وجوہات تم آیات ہند سیاق و سباق ست ونان تم دپان ولاکن قولو اسلمنا تھی ون اس اون اسلام تم ونان استسلمنا خوف القتل والسبا اس ہسا کر مطلب سرنڈر اخ تہ بروٹ کن رسول صلی اللہ علیہ وسلم تاکہ اس گھن قتل گھن بی گھن اس قید کر یہ امام بخاری رحمۃ اللہ بی مزید تم تم ہم نواز ات بارس مز بیس تم مزید تھوڑا دلیل اور امام ابن کثیر رحمۃ اللہ کور ات ست اختلاف تمو دس دلیل دہ گھ تم ست بی علماء تمو دس دلیل کہ اگر یہ منافق آسان تیل آسا اللہ تعالیٰ ہن یمن خلاف شدید یت ونو رخ اختیار کر اس زن مختلف موقع پہ وشان کہ منافق ہندس بارس مز کت پہ اللہ تعالیٰ ہن شدید کلام یت ون تم کلام یت نسن گا شدید کی یت نس تربیت یمن کر تو ام پہ یم سات وشان علمی طور الحمد للہ یت نس حافظ ابن کثیر رحمۃ اللہ بیس یہنز جماعت مزید تہند موقف زیادہ بہتر یہ منافق ہن جماعت کی یہ تم لوکن ہن جماعت یم مسلمان اس مگر مطلب ون اس مطلب اسلام اننس مز ٹھیک سہ اس واضح مگر سو محنت اس نا سو تربیت سو تیوت زیادہ مطلب سو علمی مظاہر اس نا کی ام پتہ اس تہند دعوی اس یہ اس نا تک تہندس حالس موافق گسان کی تو یہ کور میں عرض ام غرض خاطر واریہ لوگ تہ مطلب اس ونان یہ دلیل تو ہسا امام بخاری رحمۃ اللہ ہن تقلید کر واضح تہ تہذ تقلید کر اچھا ام پہ یم سات یور کران عرض یس ہش مثال بس یت نس اگر وچو اگر تقلید آ تیل ونو اس امام بخاری رحمۃ اللہ سی کہ وقالت العرب آمنا اس یہ منافق ہند بارس مگر ات مز دلیل الحمد للہ زیادہ مضبوط امام بخاری رحمۃ اللہ خلاف گا تو ان شاء اللہ تمن علماء سی یمن مز حافظ ابن کثیر رحمۃ اللہ بیم مزید علماء دپان نہ یم مسلمان منافق اس نا کی البتہ مومنان درجس پہ اس نا کی یوت کہ ربن تم بیان کو وی بیاں موجوبہ کرو و تم لوکن تھی بیان کہ یت نس امام بخاری رحمۃ اللہ عنہ ہند فرماون چھ صحیح ات مقابل حق پتہ کڑان پوسٹر پوسٹرن پہ آسان غیر مخلدین کا امام بخاری کے ساتھ اختلاف وچم تم پوسٹر بعض ماسان وچم وسا یہ ہسا اہل حدیث امام بخاری سی کر اختلاف اس نے ون نا امام بخاری رحمۃ اللہ پیغمبر اس ون اس ون محدث عالم دین اس لیے ان شاء اللہ اس تہد مطلب رت قابل قبو یہ صاحب آس اس تھی تیوت جج گھس ہوں تہند صاحب دی البتہ مزید علماء مزید امامان دین تہد وچو تم بیان اختلاف کر پہ زن محللین یعنی زن تک حل کران انالسس کر پہ تم دس حل کر یت نس امام بخاری رحمۃ اللہ ہن مقابل انسان سند یا عالم سند یا افراد ہند ون زیادہ بہتر سو پہ اس اختیار کر یل یور ون دپان تھی کر امام بخاری ست اختلاف کور تہذ کت تم یت ون صحیح دپان تھی کر تہذ تقلید گسو کت دپو یہ امام بخاری رحمۃ اللہ صحیح فتوا دپان تھی کر تقلید دپو یت نس غلط دپان تھی کر تہذ مخالفت بہرحال رب العالمین کر اصل دلال ام پتہ زن امام ابن کثیر رحمۃ اللہ علیہ کہ احادیث ات بارس مز ان تم اندر اخ حدیث شریف یت مز رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو ہنین کے دہ پن صحابہ رضی اللہ عنہ یا معشر الانصار اے انصار ہز جماعت الم اجدکم یہ منت کس بارس مز منت کس بارس مز نہیں اکس انسان سے منت جتلا اللہ تعالیٰ بے رسول صلی اللہ علیہ وسلم اتھ بارس مز حدیث شریف الم اجدکم ضلالا فہداکم اللہ بی کیا مے لب نا تھی گمراہ ام پہ دنو اللہ تعالیٰ ہن تھی میان برکس میان توسط میان ان میان سمجھا میان تربیت کرن دنو اللہ تعالیٰ ہن تھی ہدایت وکنتم متفرقین فالفکم اللہ بی
بیسونا تو فرقن اندر تقسیم تو اللہ تعالیٰ دتنو میانی باعث تہ پان ون الفت وعالتا فاغناکم اللہ بی بی ایسیو تو ہی مفلس ایسیو نادار ایسیو تنگ دست امبت کرنو اللہ تعالیٰ تو وسعت میانی باعث تکیز یم سات وضاحت کر رہنمائی کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم تات مزوز دنیا سندر دین دی قدر خیر آخرت سندر دین دی قدر خیر یہ چیز وچان کی شروع اس مدن اس تی من اندر واری اتیم دم مخلوق الحال اس مگر پت وقت گزرنا سو اس دیل تیم تیم احکام رو تیم ہیچ نوی رسول اکرم صلی اللہ علیہ وسلم تیم منی پت بڑ بڑ مالدہ عالمی انسان یا تکت بدگا کل ما قال شیئن قالو اللہ و رسول و امن یل تی رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو کیا اللہ تعالیٰ کورنا تو اہمیانی باعث یمی آئی آتا جواب کیا اس یور فرمان تیون جواب اس اللہ و رسول و امن آ بر منت چا اللہ تعالیٰ سنس بیش بر منت محمد الرسول اللہ تعالیٰ سنس منت چا رہنمائی سوزنج رسول اکرم صلی اللہ علیہ وسلم منت چا رہنمائی حچناونج ویسناونج سمجھاونج ابت آخری حدیث مبارک یحمس بنو اسد کیا افراد آئی یزن امکس پس منظرس مزن بیاخ روایت حافظ ابن کثیر رحمۃ اللہ یہ ابن عباس رضی اللہ تعالیٰ فرما بنو اسد کیا اشخاص آ یو ابن عربن ہن کران وزا تمو کیا کور تمو کیا کلام کرے فقالوا یا رسول اللہ جب دب اے اللہ تعالیٰ سے رسول صلی اللہ علیہ وسلم اسلمنا وقاتلتك العرب اسد اسلام یعنی یہ کیا غلطی گئی تھی من کہ اللہ تعالیٰ کر یہ تہذیبی کاروائی اسی ابن عباس رضی اللہ تعالیٰ یمی آئے بسنا فرما تمو دب اسلم نہ ایسے تو نہیں اسلام و قاتلت کل عرب یہ کہ زن عرب بسی سے خلاف جنگ کرا یہ کیا طریقہ یہ کیا مسئلہ یہ کیا صحیح سلیقہ یہ کیا صحیح اسلوب کلام صحیح مگر اسلوب کیا صحیح تکیاز اوہ چیز میں بار بار عرض کران یو زن یا سورت و حجرات کس تفسیر اس منسل ایس کن کن سال ایسی گزرو سوری کوز شنو من نکوتر گزرو نے کنی مکنی بیس تاک مز گزرو ایسی دی کی غیبت کیا چاہتا کوز کن آپوس مگر چھ کیا حلال کن آرام یہ ہے سورت حال چھ کلام انتمو سی مگر شعبیا یا ایت بس اگر یہ تو تیسیش مثال ہے اگ بچ وانی مولیس ماجی دپس ادو اوس مطلب یہ دپس نبران ژوچن دمین ژوچن پتہ دپس وہ سمے ان میں ژوچن نت کیا کیا حق ہمرا پوز گن ابو ہو من شمان جو ان بدو شو اچھا فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم جو وخاد نقر عرب ولم نقاتل اسنہ زڑو دو تے خلاف یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جو اس خطا جو فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان فقههم قلیل یہ ہن سمجھ چکام میں پر گوڑے عرض کلام کیا ہو سی ہن صحیح اگر سمجھ چکام و ان الشیطان ينطق على لسان السنتهم شیطان چیز زن زیون پڑ بولا ادنا سٹائل انتائز پاس انسان اسے سمجھن کہ بسا اوقات سو کا کلام حالانکہ بنیادی طور سے کلام صحیح آسا مگر کلام اسے چھا تم فساد دے گسا کلامو سے چھا یہ شرس مز تھی پیوان کلامو سے چھا ان سن درج تھی گران کہ نیم چیز چھن گسان اوچ فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم و ان الشیطان ینتق على السنتهم شیطان چھ زن زیون بڑ بولا یہ ہے اس تھی ہم سو جہل و مظاہر یت اللہ تعالیٰ پا تعدیبی کاروائی کر کہ تو ایکن انداز پاس ہم کم کلمات بیان کر یہ چھ سورت الحجرات آخری زن مفاہیم بیان کر حافظ ابن کثیر رحمت اللہ علیہ اس کا رویتنا سن دعا بڑھنا تھی کہ اللہ تعالیٰ دین امام ابن کثیر رحمت اللہ انتے عجر عظیم تصواب جزیل لیکن اللہ تعالیٰ دین درجات تی بولا بے یہ بہت یہ تفسیر اسنی شن واتن و روایات انہن ذریع یا تفاسر انہن ذریع اللہ تعالیٰ کرن تی من سار دین ہون آخرت آباد تیہن متمن کرن اللہ تعالیٰ مزید درجات بولا تدبائی دین اللہ تعالیٰ رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ میں امت کی طرف بہترین عجر عظیم دے ثواب جزیل بے صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ وسلم اجمعین بالخصوص